سامن محترم زینت ممبر ہیں ذاکر اہل بیت مداح آل محمد برادر عزی وقار زوار ملک میسم عباس کھوکھر صاحب انہوں نے فورن بعد ذاکر اہل بیت مداح آل محمد زوار ملک محسن رضا اوان صاحب انہوں نے فورن بعد ذاکر اہل بیت مداح آل محمد جناب مولانا غلام عباس قومی صاحب انہوں نے فورن بعد ذاکر اہل بیت مداح آل محمد بحر المصائب جعفر رضا رتا صاحب آف بہاولپور انہوں نے فورن بعد سید الزاکرین مصور غمبران مصائب زوار پیر سید علی حیدر بخاری شاہ صاحب جس ترتیب نال بانی مجلس بھائی محمد نواز دی طرف من شیڈول مل سی اسے ترتیب نال زاکرین دے اسماء گرامی ممبر دو اناؤنس کیتے جاسن اسے ترتیب نال ہی مولا دے مدا خان پڑھ سن انشاءاللہ برسمت آل محمد صلوات التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللهم كل وليك الحجت ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة في كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا اين حتى تسكنه ورزقاته ومتمتعه فيها طويلا يا رب صلى الله محمد وعلى محمد واجل فرج آل محمد ملک خاندان زهرات صلوات پڑھو صلوات پڑھن نال گناہ معاف ہوندے اپنے گناہاں دی مغفرت واسطے مل کے باواز بلند صلوات صلوات پڑھن نال بیماراں نوں شفا ملدی ہے اپنے بیماراں دی شفایا بھی واسطے مل کے باواز بلند صلوات پڑھو دعا کردا بادشاہ حسین تہاڈا مقدس مقام تے ٹرایا منظور فرماوے سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ ویکھو بانیان تے پر خلوص تمام بادشاہ دے دربار وچ منظور فرماویں حاضرین مجلس سے کوئی تنگ دستے بادشاہ تنگ دستیاں دور فرمان کوئی بے اولاد اولاد نرینہ تا ہوئے دعائی وجب کردا ہر بندے تے آمین آکھنا واجب ہے واجب سمجھ کے آمین آکھ سو مالک ساڈے بار ہیں اکدے ظہور تاجیل فرما کوشش کرو صلوات اک پڑھو مل کے پڑھو تے باوازے بلند پڑھو اگر محسوس نہ کرو جڑے بندے آئے وکھرے ہوئے بیٹھے ہوئے دیکھ نہ لو ونجے مجلس دا ماحول بن گئے سی مہربانی کر کے اٹھی آؤ سارے مل کے بابا دے بلند صلوات پڑھو زندہ سلامت رہو ماں حسین دی راضی ہوئے ٹائم نہایت مختصر تے مختصر ٹائم وچ مختصر ہی پڑھنا چاہیے چار سطرہ پڑھنا چار سطرہ پڑھ کے چیک کرنا تساں کتنا سننا ہے میں کتنا پڑھنا ہے عرض پہ کرنا ناصر یہ تاثیر ہے عمران کے لہو کی ناصر یہ تاثیر ہے عمران کے لہو کی چھوٹا ہے مگر کام بڑا کرنے چلا ہے شبیر کا اصغر کھڑا ہو نہیں سکتا اسلام کو پاؤں پہ کھڑا کرنے چلا ہے کیا کہنے زندہ سلامت رہو ماں حسین دی راضی ہوئے تہاڈا پروگرام جی ہے اونجی پڑھتے ہیں ایک شیر قصیدے دا پڑھتے ہیں وہ بعد ایک جی ڈوین کرتے ہیں قصیدہ پڑھیے بھائی قصیدہ پڑھیے ایک مل کے سلوات پڑھو بادشاہ حسین دے عظیم مدہ خان میرے بعد تشریف رکھ دین قصیدے دا ایک شیر حسین دے سونے پتر جناب اکبر دی شانے چ او دے بعد تواڈا پروگرام جیویں چلے آؤں نہیں اسی پڑھ سائیں ایک مل کے سلوات پڑھو جتنے زاکرین ہیں انتظار بندا ہی نہیں قصیدہ پڑھدا علی اکبر تیرا رتبہ زمانے میں نرالا ہے کیا کہنے جی ماں حسین دی راضی ہوے اے ات کے کمینے دے محتاج نو میں نے علی اکبر تیرا رتبہ زمانے میں نرالا
ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਜਾਣਨਾ ਤੁਸੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਹੋ ਮੈਨੂੰ ਇਹ ਪਤਾ ਵੀ ਤੁਸੀਂ ਬੋਲ ਸਕਦੇ ਹੋ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਪਤਾ ਵੀ ਪੜ੍ਹ ਲੈਂਦਾ ਹੈ ਅਲੀ ਅਕਬਰ ਤੇਰਾ ਰੁਤਬਾ ਜ਼ਮਾਨੇ ਮੈਂ ਨਿਰਾਲਾ ਹੈ ਅਲੀ ਅਕਬਰ ਤੇਰਾ ਰੁਤਬਾ ਜ਼ਮਾਨੇ ਮੈਂ ਨਿਰਾਲਾ ਹੈ ਅਲੀ ਕੀ ਬਾਗ ਬੇਟੀ ਨੇ لو جی ایک سیدھا ختم تے دوسرا شروع سلوات اک مل کے پڑھو بندے ڈھیرو سلوات بالکل جکی ہے سلوات سارے مل کے پڑھو رب جے دے بے جے سلام آیا او حق دا امام رب جے دے بے جے سلام آیا او حق دا امام کیا کہنے جی سلام آیا او حق دا امام رب جے دے بے جے سلام آیا او حق دا امام مل کے حیدر دو جنارا حیدر تری جنارا حیدر چوتھا نارا حیدر پنجواں نارا حیدر سلام حق دا امام رب جیتے روز ختم ہو گئے کچھ بندے اچھے بیٹھے جی میں روزے لے توجہ بھائی ہر ایک مومن دا چین آیا جگ دے پاک حسین اللہ نے خود رکھیا نام آیا وہ حق دا امام یا علی ولی زندہ سلامت رہو اتنا ہی چانداس جیڈا سونا بول پے ہو کہنات او بادشاہ جڑا نبیوں دا محسن پوری انسانیت محسن دسانا چاہنا بادشاہ حسین دنیا تے آئے تے منظر کیڑا بنیا ہے گود ہے بدول دیتے ترائے شابان آیا ہے تہار دانا پنجم کورا
غریب حسین کو ہر کوئی یاد ہے در اصل غریب علی جند سامنے ہاتھ رگ بازے دے ماں حسن دے روندے بسم اللہ بسم اللہ بسم اللہ ہزار میری ہزار میری پڑھا بسم اللہ میں نہ کراں میں نہ کراں میں نہ کراں بسم اللہ محمد دی حق دی آئی بسم اللہ بسم اللہ غریب حسین کو ہر کوئی یاد ہے دار اصل غریب علی جند سامنے ہاتھ رگ بازے دے ماں حسن دے روندے بسم اللہ بسم اللہ علی راضی ہوئے بہوں اگا لگی ہیں گرا دے بار مرن دے بعد لگی ہے شاہ و مظلوم ہے دنیا دے جن دے سامنے آگ لگ بسم اللہ بسم اللہ بسم اللہ جتنے بندے رہن دے پے ہو ہاتھ جوڑ کے منت کرے نا جدا مجلس کان ٹریا کر کدی روندا وی ٹر پیا کر جدا روندا ٹوسے لوگ پوچھن کیوں ودا رونا ہے ڈا مار گیا کی بہتر بے کفن جنازے کو ودا رونا جنا دفن کرنا ہی کڑیاں پا کے شام ٹر گئیاں بسم اللہ علی راضی ہوئے پیو تے دی دی محبت عجیب تے گل اگر دین محبت چیک کرنی ہے یا گھر ونے ایک جنا پتر کو دے میں سال سال گڑ نال الے سی کوئی نہ ایک جنا چار سال دی دی کو دے میں تھوڑی دیر بعد تے سامنے آ کلو سی نکے نکے ہتھ بن گیا سی بابا میرے نال جو نہیں لیندا میں تے دے گھر جو کرانا ہے بسم اللہ علی راضی ہوئے بسم اللہ اگر دیدی محبت چیک کرنی ہے کدائی دینو خالی ولائیں ود ویندی ہوئی دیدے قدم ویکیں ایک ویری اگم ویک سی کئی ویری موڑ کے تیڈ ویک سی دعا دیاد براند کر گیا سی میرے اللہ میں تا خالی ولی وینیا شالا پترہ نالا بھار روے بسم اللہ بسم اللہ دعا منگی کرو شالا کہندا بابا نمرے دی امیر دی ہوئے غریب دی ہوئے کہیں بادشاہ دی ہوئے یا غریب الوطن دی ہوئے جیدہ پیو مار ونیے واد بابا پکڑ گیا دیے بابا تو میرے بختان دا زامنے بابا تو میرے پردیاں دا زامنے بابا تیرے بعد اس گارج میں لیاں انہیں جیوے مہمان مدین بابا تیرے بعد بر جائیاں دی مرضی کوئی جانے یا نہ جانے بسم اللہ آخری وین کہنا آتے چوہ بھی وستی ہے جہن دے کھانڈ پیچھے پیکیوں میں آئے ایک دید غربت سنا ماں جدہ وستی آئی پیو جدیاں پا کے عرشت ویند آئی اجڑی ہے کوئی زمانے دے اجڑی ہے بوے تم مانگ کے گاوانا لے بوے چھوڑ کے مارا ہے اچھا رنی محمد دی رو کے فرمائے لنی یا علی کی ہو جی ارمان ہے جہنی وجہ تمہیں قبرت رونا ہے میں ماشم رونا ہے بادشاہ علی فرمائے لن بطول کا ساکھے ڈارمان ہے میں جسے ڈا مار کے فرمائے لنی یا